ٹھیک ہی، خیریت ہے؟ خیر خیریت ہے۔ میلے دی صورت حال ݙس دوستیں کوں۔ علیکم دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨے سے، ویڈیو شروع کرݨ توں پہلے تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو۔ اڄ جمعرات ہے تے میں دربار دے اُتے کھڑاں، کافی تعداد دے وچ رش ہے، زائرین آندے پن اور تہاکوں میلہ ݙکھیندے سے، پورے میلے دی مکمل اپڈیٹ وی ݙسیندے سے، کݙاں کنے شروع ہے، کݙاں تک۔ اڄ کافی تعداد دے وچ رش ہے، زائرین آندے پن اور تہاکوں سارا رش کش وی ݙکھیندے سے ویڈیو تہاݙے نال۔ میں مین ڳلی اچ کھڑاں، ڳلی جیڑھی ندی والی ڳلی ہے، کافی تعداد ہے۔ چاچا ݙے حال، ٹھیک ہی، خیریت ہے؟ خوش ہو، ٹھیک ہو؟ میلے دی کیا صورت حال ہے؟ میلہ انشاءاللہ لڳدا پئے سی۔ ہاں، دوستاں کوں ݙس چھوڑ تاکہ دوست آون ویڈیو ݙیکھ کے۔ جی، میلہ لڳدا پئے سی۔ مہربانی۔ سربر دا میلہ سی۔ مہربانی۔ 15 تاریخ کوں۔ مہربانی سی، مہربانی۔ ہاں، دا میلے دے بارے ݙسیسیں۔ میلہ بالکل فرسٹ کلاس لڳا پیا، چلدا پیا میلہ۔ آئی میں دوستیں کوں آکھسیں تھوڑا جیہا میلے تے آون، لوکیں کوں پتہ کائنی۔ آون، میلہ سخی سرور دا جاری ہے، چالو تھی ڳیا۔ ماشاءاللہ جی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت۔ میلے دے بارے دوستیں کوں ݙس چھوڑیسو، پتہ لڳ ونڄے بھئی میلہ شروع ہے۔ میلہ شروع ہے۔ مہربانی سی، مہربانی۔ ہاں، گدا ݙے حال۔ خیر خیریت ہے، میلہ شروع ہے۔ میلہ شروع ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میلے دے بہت کافی تعداد دے وچ رش ہے تے زائرین ہی آندے پن، ماشاءاللہ۔ تو کافی رش ہے میلے تے، جمعرات ہے اڄ۔ تے تہاکوں میں میلے دی صورت حال ݙکھیندا پیاں۔ اڄاں 2، 2:30 the time ہے، پچھلے ٹائم کافی رش تھی ویسی، کافی رش شام دے ٹائم۔ لوگ جیڑھے ہن شام دے ٹائم زیادہ تر آندن میلے دے اُتے۔ قہوہ تیار کریندے پئن، نہیں تاں قہوہ وی انہیں کنے پیسو۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو، خیریت ہے؟ میلے دے بارے ݙسیسو۔ خان سنگے وے، جوڑ ہے، بخیر ہے، برابر دی ہے۔ کونے کدھر کم تو اٹھو ادھر کم۔ اتنا پشتو میکوں نہیں آندی۔ یہ سارا میرا کھاوا ہے۔ کونے گنڈے ہو تو اٹھو ادھر کم۔ یہ وہی تو کم ہے، کونے کدھر کم سے۔ لوٹیں گے، ٹھیک ہے۔ کہاں سے ہو آپ؟ لورالائی گئے۔ لورالائی سے۔ ادھر گھر ادھر ہے؟ گھر ادھر ہے، ادھر ہے گھر، تو اٹھو ادھر کم۔ اچھا۔ چلو، میلے کے بارے میں، میلے میں آج رش نہیں ہے؟ آج تو رش اتنا نہیں ہے، خیر رش بن جائے۔ آج بن جائے گا، شام کے ٹائم بن جائے گا۔ ہاں، ایک کڑی کھینے پہ۔ سارا پاس۔ ہاں۔ تو سب کیا چاہیے ودو؟ کیا چاہیے ودو؟ اے سی سموسے ہن، رول ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خیریت ہے سی، ٹھیک ہو؟ میلے دے بارے کیا آکھݨ چاہندو دوستاں کوں؟ میلے دے بارے سی سخی بادشاہ دا میلہ ہے۔ جی ہاں۔ ماشاءاللہ، جتنا تعریف کیتی ونڄے گھٹ ہے۔ گھٹ ہے۔ اڄ رش تھیندا نہیں پیا اڄ کنے؟ اے سی ماہ رمضان دی وجہ کولوں تھوڑا جیہا ذرا نا، ہاں، لوگ سوچیندے پن۔ ݙوجھی ڳالھ اے کہ سئیں دا دھمال ہے، سئیں پاک قلندر دی۔ بالکل۔ ہاں، شہباز قلندر۔ شہباز قلندر۔ لوگ اوݙے وی کجھ ایہو تھی ویندے۔ جی ہاں، ہو سڳدے جناں اڳلی جمعرات ماشاءاللہ ٻہوں زبردست لڳسی اللہ دے حکم دے نال۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ شکریہ۔ ملنگ بابا ٹھیک ہی؟ خیر خیریت ہے، سخی رنگ لاوی۔ ہاں، جا تیرے سموسے پکوڑے چلدے پئے نا؟ ٹھیک ہی، خیر ہے؟ بالکل۔ کتنے دا سموسہ لئی پئی؟ 30 دے ݙو ہے۔ 30 دے ݙو۔ ماشاءاللہ، توں تے میلے تے وی سستے لئی پئی، باقی 30 دا ہک ݙیندے نا۔ ادا دربار دے تلوں اے بندہ کھڑے جا 30 دے ݙو سموسے، حالانکہ شہر اچ ایݙے اوݙے 30 دا ہک ݙیندن۔ تے ذائقہ ایندا چنڳا ہے ماشاءاللہ، دوست کھادی ٻیٹھن۔ ادا کیویں وین سموسے؟ اوکے وین؟ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ خان سنگے وے، جوڑ ہے، بخیر ہے دا؟ ٹھیک ٹھاک دی ہے، برابر دی ہے۔ ہاں خان، کیسا ہے تیرا حال حویلا؟ توں آلو آپ کھا رہا ہے، موٹا آپ ہو رہا ہے، کیا وجہ ہے؟ بس کیا کرو، مہنگائی ہے۔ اچھا۔ ہاں گدا، ٹھیک ہو، خیر ہے؟ کم کاروبار چلدا پئے؟ چلو ماشاءاللہ۔ ادا اے اٹھ والے کھڑن، اے ٻیریں تے، ندی تے، چشمے تے گھن کنے ویندن، ݙیکھو کتنا کرایہ گھندن فی سواری دا۔ ادا خیر ہے، ٹھیک ہو ترئیے جوان؟ کیا کرایہ گھندے پیو اݙے دا؟ ٻیریں دا، نائیں دا؟ 100 روپیہ سواری ہے۔ جیرھے دوست اتھاں میلے تے آؤ اور اٹھیں تے چڑھو، انجوائے کرو، تے انہیں غریبیں دی روزی بݨسی، تہاݙی وی انجوائے تھیسی۔ ہتھوں 100-50 انہیں کوں زیادہ ݙتی ڳئے کرو، کیونکہ جانور ہی سارا ݙینہہ پابند کیتی کھڑن مزدوری واسطے۔ آپ وی اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، سخی رنگ لاوے، محبتاں ہوسن۔ ݙیکھو اٹھ تے چڑھو اور مزہ کرو۔ اٹھ دی سواری سنت دی سواری ہے، صحابہ، نبی، انبیاء سارے چڑھدے رہ ڳئے۔ تساں وی چڑھسو اور سفر کریسو۔ محبت۔ اے تاں میری اپݨی ٹیم ہے، سعید میرانی، غفار بغلانی، سانول ٹالپور، باسط بغلانی، ارشاد۔ سنگت ڈبل ٹیپ کیتی ہوسو۔ بھائی مرے، اتنا لائیو نہیں پئی چلدی۔ غفار۔ ہاں۔ میلہ لڳا پئے۔ اے میلے زندگی دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اگر تساں خشک میوے یا تساں مٹھائی گھنݨی ہووے، سدھا دربار کنے جیڑھی ایݙی ڳلی ویندی ہے، اتھاں چاچے دی دکان ہے اور وی آئی پی نظام دے نال ہے، اور پورے مارکیٹ بازار کنے تہاکوں سستا اور اصل کوالٹی دے وچ ملسن۔ ݙیکھو اتھاں خشک میوے لاتن تے مختلف میوے ون اور زبردست ہن، مٹھائیاں وی ہن۔ چاچے نال تھوڑی ڳالھ بات وی کرویندے سے۔ چاچا سئیں، کیا حال ہے؟ خیریت ہے، خوش ہو؟ الحمدللہ، تساں ٹھیک ہو؟ خیریت ہے؟ او بالکل خیر خیریت ہے۔ اے دوستاں کوں میلے دے بارے ݙسیسو، انہیں کوں آکھسو کہ میلہ شروع تھی ڳیا، تساں آؤ۔ آؤ، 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 میلہ شروع تھی ڳئے، آؤ، آؤ۔ ول سارے دوست پچھدے رہ ویندن، یار، شروع ہے کائنا؟ شروع ہے، میلہ شروع ہے۔ خاص کر پنجابی ہن نا جیڑھے، او سارے ویڈیو ݙیکھ تے آندن۔ ماشاءاللہ۔ اے 20 روپے دی، بڑی سو دی۔ ماشاءاللہ، اور زبردست۔ ایرے ݙیکھو، بدام کتنا زبردست ہن، کاغذی بدام، بدام اے پنڈ چݨے اور سب چیز اتھاں فریش اور تازہ مال ملدے۔ تازہ مال سی، تازہ۔ اپݨا ناں ݙس ݙیسو۔ صفدر عباس۔ صفدر عباس، جوں ہی نکلسو ایویں دربار کنے تلے سامݨے والی دکان ہے صفدر عباس دی۔ محبتاں تھی ڳیاں۔ مہربانی۔ ماشاءاللہ دوستو، اتھاں تہاکوں نکڑے ٻالیں دے اور عورتیں دے زبردست بلوچی کلچر دے کپڑے ملسن، وی آئی پی ادے دی دکان دربار والی ڳلی دے سامݨے۔ ادا ہلا چلا کر چھوڑ۔ ٹھیک ہی، خیریت ہے۔ السلام علیکم سئیں۔ ویڈیو بݨیندے ودے ہاسے سائیں، وت تہاݙی نہ بݨاؤں، محسوس کریسو۔ خیریت ہے، ٹھیک ہو؟ کیڑھی کیڑھی کوالٹی دے کپڑے اتھاں رکھی پیو؟ سارے کوالٹی دے ملدے۔ زبردست کپڑے ہیں۔ وی آئی پی۔ اے ریٹ the system کیا ہوندے بازار کنے، مارکیٹ کنے؟ مارکیٹ کولوں تاں گھٹ ہے۔ واہ واہ، وہی میلے دے اتے مارکیٹ کنے۔ تہاکوں اپݨا ناں ݙسیسو؟ محمد تنویر۔ محمد تنویر دی دربار کنے تلے لاسو دکان ہے، ساݙا پیارا دوست ہے۔ اور اے تہاکوں میں کپڑے ݙکھلیندا، ماشاءاللہ بہترین پیارے کپڑے ہن، زنانے وین۔ لیکن جوانے والے ہوئے نا، میں گھناں ہا، چاہے چنڳے وین، لیکن عورتاں تساں گھنو، اساں پا نہیں سے سڳدے۔ Thank you بھیا، سلامت رہو۔ مہربانی، اللہ سلامت رکھے۔ اے سیل ہے، سیل ہے، ہر مال سیل ہے۔ اے دوست اتھاں کھلونے شلونے دے ہن۔ ساݙے ہمسائے دی ویڈیو۔ ہمسائے دی ویڈیو بݨیندے پیوں، نیٹ تے آندی پئی، ہمسائے دی پبلسٹی کریندے پیوں۔ خیر ہے لالا، ٹھیک ہے۔ کھلونے ملونے ٻالیں دے سارے۔ اگر تساں کھلونے گھنݨے ہوون، دربار کنے میں تلے لتے ہو، بھائی جان ہوݨی دا ناں، بھائی جان ناں ݙسیسو۔ پرویز احمد، بھٹو جنرل سٹور۔ پرویز احمد، بھٹو کھلونا سینٹر۔ کھلونا سینٹر، ایویں سامݨے وے، رعایت دے نال اور زبردست تہاکوں کھلونے ملسن، ٻال ہی خوش تھیسن۔ نکڑے نکڑے۔ ہاں، ماشاءاللہ سئیں، شکریہ۔ ماشاءاللہ، حضرت صاحب بھی اپݨا سیٹ اپ کریندے پن۔ حضرت صاحب، ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ۔ کیا صورت حال ہے میلے دی؟ اللہ پاک دا شکر، الحمدللہ، آئے ہیں سر، عید در تے، اللہ خیر کرے گا۔ ماشاءاللہ، کتھوں آئے ہو؟ گوجرانوالے تو۔ ماشاءاللہ، اے پنجابی بھائی ہے، گوجرانوالے تو آیا ٻیٹھے۔ سخی کوں رنگ لاوے۔ اے چائنا دے سامان، نکڑے ٻالیں دے کھلونے اور رعایت دے نال تہاکوں ݙیسی۔ اے دوستو، ندی دے وچ میلے شیلے the system اتھاں وی شروع تھی ڳئے، ݙیہدے پئے ہو سو۔ کافی رش کش ہے۔